تون سمجهه ته جنهن دستگير سان پيار ڪيو، جنهن دستگير سان دستگير جو 24 ڪلاڪ ذڪر ڪيو، ان کي مقام ڪهڙو مليو؟ جيڪو دستگير جو گستاخ هجي، ان جو به ظاهر باطن ڏس، جيڪو دستگير جو غلام عاشق آ، ان جو به مقام ڏس. اڳ ۾ ٿو کٽ تي کٽائي، دستگير جا غلام ڪلهو ڏيو، موٽي ڪونه ايندوسانو. جنت البقيع ۾ مديني ۾ وڃي ڪري اچي هي پئسا اٿو مزدوري، منهنجو جنازو اچي ته مون کي چڱي طرح دفنائجو. غسل وارن کي پئسا اڳ ۾ پيو ڏي، هي اڳ ۾ وٺو، هي توهان جي مزدوري آ، 11 11 ريال. منهنجو نالو سيد محمد عاشق علي شاهه جيلاني آ، جنازو اچي ته مون کي غسل چڱي طرح ڏيارائجو. دستگير سان جيڪو پيار ڪندو آ، اڳ ۾ ٻڌائيندو ويندو آ. اهو مقام اٿئي. پوء جيڪي اڃا سمجهه ۾ نه اچي ته پوء پنهنجي دماغ جو ڪجهه علاج ڪراء. دستگير جي پيار جو نتيجو اهو آ، پير جي پير جي پيار جو شان اهو آ، جيڪڏهن پاڪستان ۾ به رهي ته شان سان رهي، پرينء جي قدمن ۾ وڃي اما سڄي خاتون جي قدمن ۾ به شان. نعري دستگير، نعري تڪبير، نعري رسالت، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري حيدري، نعري پير، نعري پير، هٿ مٿي کڻي ڪري چئو ڀيڄ دستگير. اهو مرشد عاشق علي شاهه جو شان آ. مرشد عاشق علي شاهه جي شان سمجهڻ جي لاء به دل ۽ دماغ کپي. گهڻن جا هتي پسي پيا. الله جي ڪاملن جي شان سمجهڻ جي لاء به دل ۽ دماغ کپي. منهنجي مرشد عاشق شاهه جي شان کي سمجهه پوء دستگير جي شان کي سمجهجان. دستگير جو غلام عاشق هو منهنجو مرشد عاشق شاهه جيلاني. 24 ڪلاڪ دستگير جو ذڪر هو. ذڪر زبان سان دستگير سرڪار جو 24 ڪلاڪ ڪندا پوء تڏهن ته لا علاج ايندا ها ته خوش ٿي ويندا ها. اڄ به منهنجي مرشد جي در تي جيڪي ڊاڪٽرن کان لا علاج ٿي منهنجي مرشد جي در جو اچي پاڻي ٿا پيئن رب انهن کي شفا ٿو عطا فرمائي. ڇو جو منهنجو مرشد ۽ مرشد جا ٻچا پرين جي شريعت جا پابند آهن. ڀلي ڪو اڏرندو اچي پر جيڪڏهن محبوب جي شريعت تي ناهي ته ڪک به نٿو لهي. منهنجي پرين کي پهريون راضي ڪري، پهريون منهنجي محبوب جي شريعت کي ته اپنائي نه، پوء اهي دوائون ڪري، او دستگير جا غلام آئو! تو اسان خوش نصيب اهڙي ڪامل جي دامن ۾ آهيون جيڪي محبوب پنهنجي هنج ۾ راهي ڇڏيو. اسان کي هتي به ناز آ اڳتي به قيامت جو ڏهاڙو ڪنهن جو مرشد ڪٿان اٿندو ڪنهن جو مرشد ڪيٿان قسم the خدا جو ناز نه ٿيندو جيڪو مصطفيٰ جي هنج مان اٿي قيامت جي ڏهاڙي ان قبرستان مان اٿي جنهن ۾ اما سچي خاتون هجي ان ان قبرستان مان اٿندو جنهن ۾ حضرت امام حسن، امام زين العابدين، امام جعفر سائين، امام باقر سائين، جنهن مان سهڻي علي جي اما فاطمه بنت اسد، حضرت عثمان غني، هزارين منهنجي محبوب جا صحابي. اسان جي مرشد کي مقام اهڙو مليو. اسان جو عقيدو آ ان مقام جي صدقي جنهن مرشد جي دامن ورتي انهن جا به ٻيڙا پار ٿي ويا. هٿن کي مٿي ڪري چئو ڀيڄ دستگير. هٿ ڪري چئو ڀيڄ دستگير. توهان ڪونه ٿڪو مون ٿڪجي پيو آهيان. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.